أذفلك يا فوربين أمكانيك ذي الجنس ذي الطعام ذي الرحمة سكون فودي ثلوي سيدير أوثم متضرع أيني ضغط الجيض سيسبرا تزلاثين ذوين يركل ليد بويض إذ قبيليث ذاين أريقي من ذاقين إلفدا نيغاون تيدي ظلين ورقاغ ثارقيث شوي حكيت نكينو غلط تقوى ذا غدير قوخ تقوى غطسا مكند نقار خطر من كل مرة تصاغ مذلا غلنيو إلا ويني دي تيلين ثارقي تاقي حكي غستي زكية حكي غستي ما تي داقيني تي نيجيثين حكي غستي كامي داغني ورقاغ نور دينا تي رحم ربوي يوساد يقيم سو جيتار يعني نور دين ويسينا جيتار ويسينا موندول ويسينا شمك تي ماشينين كان يقيم امزونك ان الذي تمور ذقات يعني ان الذي نا انقيم كاكيد مدا جيتار يشنو اسقرا عني سيم لما كاكي يتحفظ ادخل مضى زوان ينايد ست مغرا وزري غرا بوشوت مغرا ميس نتحكي غا كاكينا سي زكية وقيلا يسد يا وي فافاس خاطر ناثيا ني ولاد نتا فلا ساعة فور بوي ميدن كارنو فاد ذي يدير يقوس ذي وي يدير يونو شنايك حملاطا سي تمزيز يتيلياس ويحمليت ولا ميك تمتاتا تي رحم ربوي نتا يفضل ميد نيويورك يوكنا تي ديزر يسد الدور ثاكين يوكن أتي أثياوي يبويد دايما فرح دايما شنو هذا نهي غير وندا تفاق ترقيثيو ألف لساعة فوركو يدير يبود يكو غير وندا رنوض التصيق في كامي تقفيليت وفيغادة سيني اختن مرتم قرانتي يدير إمين خاسو لما إمدن نير كليا ناند بليك الناي نغن ماذا جينيا إمازيغن يخدم دا يوسف مزيغ دا يوسف مدكور مدنا كنا نبليك دا بسعود محمد عرافي في خدمن يدير يندالا يدير يرى يستجملتي دا يوسف ميقدر هكا ويتبع رويات يدير ذم دا كل دا يوسف وضغى ساقيا دا يوسف تاني يدنا يوكن أذغ دي مسلي غفو حبيب نطمزي حبيب انت جراولا دا يوسف الزلف لاي انسو في سكرة الزلف لما الزلف لما صنية الزلف لكو بني دي لا راديو في نوميديا اثن لان ما مرميا غانا من اسم حسن انا ناس ما استقبال استمازيخ نادي هون فعمالا ولا مكاس نسمح في الجير على خاطر زرام والسنة كنت فغالا كنت كونفين مويا أنا بغا سي عباد روحنا لورنا وانا نروح لورس نتقصي راه كلشي طاح يمدين دونك اون بي دير كمينيا لا راديو جنوبيديا لي انترناسيونال باش نحسس الناس الكل شي ثاني ميرتن سنة دي فوالا عشرة فوالا ايفيدامون من فغيغ دي تازوار هذاك ديني يا ربي جاك الفركة عطار ولاد حتى ثلاثه ديكس من ثلاثه كود جيس لا انا كي نبدا ندير غير تصرو غير ماكني كيت يدنا خاطر دام تاكلوهم قرحان يا نو ولا لا مزيو في فاسي غوزل تملي لي لي مانيفيستاسيون فاش كي يخدم ما كان لا دا موتروحو كل انا راه يخدم لي غزفس غير جميرين لسه بوسنيو اسمي ابدا موستيل درابوي مزيان وسني في قد يوسف فرنسا ولا ماش في لا دات اكزاكت مال 74 يمي خدم على الدرابو يا جي مزيغن انا مادي مزيغن دابا كاس يسبو مباد بارابور او بيبل ميت خاطر المون انا مباد ميت ذوالي مزيغن سيتادير سي دي بروغريسيست نو دارف ماشي لا سينيفيكاسيون مالوروزمون لا نجم كي دي فورم ليستوار قال نيكس سي دير نوماد الوغ سي فو نو لو مون نوميد سي ان تيرم امازيغ سي دي بروغريسيست أنا أما كنا دي نظن مذ الحجر يتصاز نرزة ولا نعم أنا الضرق ستة
C'est un terme vraiment proprement imaginaire. Non. نعم ثاني Alors, مليت évidemment, l'association indienne, نعم les étudiants, مزيكني يا نعم اه صنعتني مديازن تكار دي تربعتي مديازن دي الجزائر دي تمر نوتني سعانت دي فرنسا نعم ثلاثة دي فرنسا وثلاثة Voilà, c'est curieux d'ailleurs. Alors, une diaspora qui est organisée à l'université de Vincennes. Il va apparaître au casse le drapeau là où elle est. Et il y a ce matin, c'est la méthode, casse le mec qui a collecté les couleurs là, sur les mains et tout ça. هنا بروح الدنيا سورسن كيلو فغالا بروح سورسن ناس نو يفيت سيطون كالا شنو شنو توسا أرض كيد مسلاد كان نعم ايفيدامون يفكر لي زيكسبليكاسيون دي درابو غادي دايور دي ناي ناس نو روند اوماج جوست فما زيغي سي خدمان اون 70 يخدمت واحد خاطر داير سي فريم ولا شو ولا دي وندو فيه كيما كي تاي حامي ساكي كرا و غينتير كل ليله وين النا ايه يا خاطر الا الخوف جو لي كومبرون ايفيدامون كيما فكر انا خاطر جو مي سوي ان تي بو ساكريفي ناس يفوا ابسوليمون ادن فان سوا لارابيزاسيون فير بهني بومتين بن بلا اي تو سا خدم من لي كومباني دارابيزاسيون évidemment où on est en train de se trouver les on est gamin j'ai le café de c'est la fusée direct alors après alors évidemment qu'il y a il faut absolument de la vie je dis quelqu'un qui ça fait des millions d'années ça fait 30 millions d'années que nous existons sur terre nous connaissons Zoura en Tunis ce qui est malheureux c'est les historiens regardent ils préfèrent dire d'autres peuple, je veux que nous soyons fans de Hadja et de Slofan Kunir, ne serait-ce que l'écriture. L'écriture, c'est les Sumériens, les Phéniciens et tout ça, alors que c'est faux. Jubadu, il a donné des cours de Tifina et de Mslet Mezir aux persos grecs, à tous les autres peuples qui prétendent mal inventer quelque chose. Donc, sur lesquels les historiens qui ont vraiment détruit et divisé évidemment les colonisateurs et Diocène, les envahisseurs évidemment, ils ont fait un ravage au Diocène, au Dina. Ahmed les Phéniciens, Ahmed les Romains d'ailleurs divisés pour régner, et ils ont fait ça que nous diviser notre culture, au Dina, c'est tout ça. Jusqu'au point où il y a six fax de Massinissa, pendant les guerres puniques. Alors, nous finissons Massinissa, il donne les Romains Zrab, et six fax, il donne les Phéniciens. Mais c'est une tactique qui est en train de nous faire un rohari où les Romains qu'elles. Après, les Phéniciens, on va disparaître. Alors, donc, il faut penser le même, c'est une stratégie. Alors, après, évidemment, les Phéniciens et les Romains, voilà, ça sera le même Carthage, ça c'est dans l'histoire. Et puis après, voilà, l'invasion romaine, c'est une blague qui est, mais ils ont toujours appliqué la division. تمثلنا وصنفنا لا أدلة ديفرنت ديفرنت غير ربما ما إلى قرن يرجو من كل يوم سلف ما يبقى يجرى ناس ناس يمزج على كل ساعة إلى قرن خدم تجمد إلى قرن خدم صلي ما لي كون دني إلى خدم تجمد سيصير دون سيت إسبري لا يدخل مع الدراب وهي مزيرن pour rassembler le peuple mazir sur l'ensemble de toute l'Afrique du Nord. Et mon rêve, c'est de faire une, d'espérer évidemment d'arriver
à instaurer une véritable république imazighane sur l'ensemble de toute l'Afrique du Nord. نسالم Voilà, c'est mon نسالم objectif. مس حضرض نسالم دا يوسف وذغاتم للي تيني خلاك يدير ثلاد ذينا ذيت داوي تمكن يخدمن تيم للي ثاقين صغور ثربعت ام ديازن ذينا إذا استمليض أن مادي مازيغن نتي كلتا مزواروت لا في كاس وقبل وفي كاس وقبل وقبل خاطر زرت شكي كيني اسمك دي تخيفر تيلاوين الطفال الطفال تيلاوين تي ماروكيين تي تونسيين تي ليبيان ميم سنات الوزيز دو سيوا قاعده كني كنت 20 تلاوين انا في خيبر في قبيل بيان سور في الشاويين اي انسي سويت لكن وش قام كان من القبيل يدي روح انه عايز يدي سلوفان دراكوية كني جبولي اي لارجور او ماكسيموم نعم. Attends, je suis toujours militant de la perdition, pas évidemment d'une minorité. Après tout, le peuple amazigh, le Kanyani, le Tintver, l'Era, à l'heure actuelle, on peut dire que c'est à 400 millions d'habitants. Et dans 15 millions de kilomètres carrés, la Berbérie, c'est la moitié du territoire nord-africain, de l'Afrique, je veux dire, de l'Afrique. Alors, moi, quelqu'un, à ce moment-là, les pays, le Sénégal et tout ça, ça faisait partie de la Berbérie. À ce moment-là, c'est vraiment la moitié du continent africain. Alors, c'est la Berbérie. Il connaît l'Afrique du Nord. Y compris l'Égypte, évidemment, ça fait partie de l'Afrique. نعم كراها ميم ليجيبت تو سا سافن ارسيوا دينا امش سيوا ارسيوا راح ارسيوا يا نو راح لا بالي ديالو ارسيوا ولا دينا في براس الدراب اون 70 خاطر راح ارسيني من 67 اون 70 نعم الوغ افري دام زوري مي راح غادي دابور جي ايفيدامون في دي ريشيرش كل كيت في لي كولور اي تو سا راح لا فالي ديال روان داك نخدم لي فوي لي زيجيبتولوك هنايا الو في عرف ان واحد كستيس لي زامريكان لي زالمون لي سويد و لي فرونسي تو سا اي لي زونجلي راح بوزي راس لا كيستيون قبل خاطر جيتي اكومباني دون وان دي و جو فريكونتي فرونسيز خاطر مازال جويجا سي اون بروف ديستوار دونك سا بوفي با مي طومبي Après, Niastien, je vais leur poser des questions pour leur demander quelle est l'origine des pharaons. Ned, vous êtes qui? Vous êtes d'où? Je suis d'Afrique du Nord, d'Algérie. C'est des lebous, c'est des berbères. Les pharaons, ils sont d'origine berbère. C'est simple, l'Égypte faisait partie de la Berbérie. Et ce qui est évidemment, c'est une réalité. Pour la bonne raison, nous finir. Les égyptologues disent, nous n'avons pas évidemment l'histoire de ça, mais malheureusement, les historiens et les colonisateurs haïssent la civilisation égyptienne avec les pharaons, Hussein et tout ça, pour ne pas dire que c'est d'Imaziran. Alors, donc, en réalité, d'Imaziran, pour la bonne raison, il y avait Chichener, il y avait. Ramsès II, Nefertiti ou Gekulekit, Dimaziran. Alors donc, Mekan, Oronif Nerem, Kmikitan Sijel, Tamsler Nam, l'histoire là, nous connaissons évidemment Kabouin, Yachdemen Alvat, Ktavin, Elignon, l'histoire. Non, la plupart évidemment, c'est les Occidentaux qui écrivent l'histoire de Mazir. Eh bien, ils préfèrent tirer la couverture vers eux. Voilà, la réalité. Quand on pense que nous avons habité la Terre, ça fait 30 millions d'années que le peuple amazigh existe. Je te donne un exemple, comme on a créé une remarque, le Gouinef, le Moyen-Âge Atlas, au Maroc. Les premiers habitants de la Terre, c'est les Dimaziens. Ça fait 30 millions d'années. Voilà, jusqu'à maintenant, ils avancent. Voilà, les 3 millions d'années. Ils ont été jusqu'à 5 millions. Pour d'autres, ils connaissent évidemment.
aux fins de 30 millions d'années que nous existons sur Terre. Au sens clair, là, 15 000 ans avant Jésus-Christ, qu'on avait inventé le Tifinagh en le libique. Alors, qu'est-ce que je dois retenir? بغير انعم بغير الزرار امي هيدلا تمليلي تلاك ودي يدير رسم في اتصناد داينت النت تغلم ذي مدوكال حكو ياغد ام هي تصناد ام هي قلا الساقيا نقلاغ نملالد ايوا كنا نسين يدير اكن النظام داكور قبل ما نزورو يضربي من الفرقه اللي ضربوا مزيان ايفيتامون خدمات وحديها كلاندستينمون خاطر مي تخاف تلاوي قبل ما نزورو تلاوني استخاف في ستلي ماكيت الزيد اللي عزرني مع سازار ولو يدوني ان سونس ابار باسكو سي بور ايفيتامون ديتيرميني نو راسين نعم بازار مزيان سي بور سا اختار الزيد اللي خاطر يتسلكش بيه ريزورا Et puis en plus de ça, c'est le son de la liberté du peuple mazir. Le coup de la troisième signification, c'est vrai, de faire des significations. Alors, la troisième signification, il représente l'écriture. Nous sommes les inventeurs de l'écriture. De Nekounidis, nous faisons l'écriture avant tous les autres peuples, avant les Sumériens, les Phéniciens, ainsi de suite. تبغي تديني ادى يوسف اكيد صار شويه ماشي تاوني تنتظر نكيني يسال النسعي القرايه قرايه غريغ تناد بليك سيدنا ادريس ذنتي دام زوارو ير كلي يقوران ربي غاسن في ديس نور فاتيره يفكاي سيدي نتا يبغي تديني بليك سيدنا ادريس دا مازيغ أمي كما ربي ما يديس لو فان ليكريتور ليكريتور تم زوالو تيار كلين الدنيا تضربي تدي صبن يفو با كون سوا نايف على سو بوان لا كوميم سي ليكريتور سي لافونسيون دو لوم إدريس دي مشجع نسيدي ربي غام زوارو دنتا دي مشجع مازان مازان بروفيت إدريس دنتا ميكس حفظ ربي تيرا Non, Thirer, c'est l'invention de l'homme. Même si moi je suis le Thirer, c'est le Khbar. C'est là que, évidemment, que j'ai fait des recherches quand même là-dessus. Et on a l'air de lire Asmir, évidemment, Evden, Imzour, Tserun, avec le Chouamir, Imensen. C'est moi le Khbar, je suis à Dima, c'est ce qu'il y a. هادشي السنين صراحة سنين كلا هادشي هو البعض تلاوين هادشي دافافيس هادشي دافافيس كنا دمي كثير alors c'est comme ça c'est pour fixer les paroles c'est pour ça qu'ils ont fait évidemment cette écriture ils se sont mis à mesurer et tout ça mais il faut absolument fixer les paroles et puis les écrire دونك ربي راه فين واحد الاسبوع الا خاطر جاتكم كانت سميتي جاتكم كانت هكا دايما يدني غير تا شي وين كان يمي دني دي مازيغ ني دي مزور ارثي راني عايد ما قلا ادريس دا مازيغ بغا يقرز كم كنا دني دي مازيغ لا كودي مزور تورا ربي ديال تورا سي دي ريليجيون لي ريليجيون كيما ثم قلبي دابور الجودايزم ويكي دي لونفير كوني رومونت بوكو بلو لوان كي لي ريليجيون يا كير الناس إيفي أدو إي تو سا مكا راكونت دي ليجوند جو با كونتر دير كيك سو سوا مي كيني جو بريفير مو ليميتي أ نوتر إيستوار أ نوتر إيستوار إيماسيون هكا تمام إيفيدامون سي لوم كون فو نو لا سيفيليزاسيون لا سيونس إي تو سكي سون سوي سي بور إيفيدامون سي لانتيليجونس كي في دايور جو با دو Et il s'est adressé à un peuple, il y a une vraie, la priorité d'un être humain. Il est le chugraqen. Le chugraqen, évidemment, il n'y a pas de sa mère, il ne faut pas stagner. Alors, il se dit, il a l'intelligence avec l'intelligence, il est donc, essayez de travailler votre cerveau, avoir l'intelligence pour avancer. scientifique. Alors, donc, il ne faut pas qu'on mélange les religions avec la science.
La science, à partir du moment que tu travailles la science, tu le feras via des religions. Surtout l'islam. Et en quelque sorte, ça nous freine. C'est pour ça qu'évidemment, ils ont détruit nos valeurs. Nos croyances, on croit à la vie et tout ce qui est utile à la vie. Il se met là à sa zone, ne serait-ce que terme ni escarne d'assouer le roi de voir comme il est. Donc, on y prime, on y fait de mal, on y se lève, on y est. Donc, il faut absolument qu'on ouvre les yeux. C'est pour ça, mon culturel, le fanatisme guerrier, tu le trouves toujours dans les pays sous-développés. Les Européens, tout ça, ils ont plus de l'avance sur nous. Quand ils ont séparé la religion de l'État. Mais alors qu'il faut pas, il faut absolument séparer la religion de la politique. مازال يبدا راه الشنا اسمي دي راح واقيلا خدميه وفادي لا قلت زايد تيزليت يخدم السنات ديال الدار يخدم الدرس الدرس بدا يضص لك فيفي نوفا دي 73 فوالا عندك كمل عمي راه بيتبوز هذا كيستيوني ديال الميرين مزار ديال الجنوب انا الوغ المزار المزار ايفيدامون السنه ايفيدامون خاطر الميرين يخدم ان كالار يعني إذا كان يروح يخدم عندما لوريجستورمون واش غير ما تسينا كيرا من سوق مزير يخدم تاكي أبرا ما يتي بور سوتنيير يخدم واش غير ما يديرو لامبيا ما يديرو لا ميتواليتي ألور أبرا يعجبي إلا في سوق ميديو درا مزير توسط نعم إذا دينا إذا جويت ثمو السنيير إذا بواف ديريكت على الأكاديمي بربير على خاطر يمير يدي يبدا دابون لاكتيفيتي ان سو فوند خاطر تيواجه ميراج دي فوا لي الور يروح حد يمير لا لا الاكاديمي بربير بواف دابون الاكاديمي بربير يفرح تو صار سبعين سنه سعود محمد عرب في دوطر تو صار بسم الله في الرحمنية وبسم الله في الدين نهاية حلوز وصار ظهروا فانت باللي يساعوا لتمزيف يا كل شو بتعرف ولا ميري لا بخوف كمان بفوت بصور جالك الترو اسي بور سا يبي دابون كي ني اجبيي مي اون اي ميليتون سي دو مازيان كي مازيان لي دابون كي لي جو سو بلوس اونجاجي سور لو تيران راح من اقوذ يعني qui ont pris conscience de ce choix-là. Mais il suffira évidemment le drapeau, comme le Vincennes, le mec qui a fait le gala du Vincennes. Alors il m'a encouragé, tout ça, qui a la définition des couleurs et tout. Après, on s'est mis les risques de Mengala, on s'est dit que la manifestation, il y a déjà 77 ans, on manifestait jusqu'à 80, en 88, c'est grâce à une collègue qui a manifesté pour la revendication de Mazir. Il y a un boom d'un barçal, mais Dieu de l'Ouel va faire Mazir, عرفان عطينا غير بسكي سونسوي شحال ينغار غلابة بمثال بني والين ولا كثر ينغار الكريمينال والناس بوم ديان بن بلان بوسوف كومباني سول ايفيدامون لا مانيبيلاسيون دي كامل عبد الناصر الوغ دونك يميري يخدم لي كومباني دارابيزاسيون الوغ الاوان اللي évidemment on connaît on vraiment à l'arabe ni mais voilà car nous qui nous parlons l'arabe mais tout ça connaît on pas être arabe à cause on tenait absolument notre identité d'Imazirane et on, quand on lisait l'histoire voilà on se remontait à des millions d'années mais chacun des milliers
L'Académie berbère, nous a qui je rends hommage à Khatar, c'est un homme très très intellectuel, des oies. D'ailleurs, c'est un ancien guerrier président de l'Académie berbère. نعم Khatar, moi, le Suède, moi, d'arabe, il n'a jamais été président. Alors, il a été trésorier, c'est tout, jusqu'à la fin. أنا Mais malheureusement, vous aurez un affaire un petit job pour une grande cause du Yura, Mohamed Arab, غير شويه c'est غير شويه دقيس وتفك غير ça. غير شويه دقيس يمكن Voilà, دا c'est ça. محمد محسن اسمي سداب دا بسعود محمد عرب تيكوال مرق قرا دا شو اي دي تارو سقسي غطا سيمانيو دايما احبسا كلش خطر في غرا هذيك شما دو منو Ouais, je comprends ce que tu veux dire. تفهم Mais ضيط évidemment, le livre, petit gens, déjà pour le titre, attends, qu'il est sur le Qaha, où il se fait un maçonnier, les restaurants, les Marocains, les Tunisiens, Algériens, tout ça. Inquiétant taxi, évidemment, j'ai plus de liberté. Il y a un euro de 7 jours, l'autre, on se rend à Knikit. Mais le Bouddha, le Qaha, où il est, il y a pas la synagogue, l'histoire et tout. Vraiment, évidemment, je sens qu'il est agressif par rapport aux militants. On sait que nous sommes là, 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 Donc, mais là, nous sommes là, c'est bien moi, nous sommes là, c'est toi ce qu'il voudrait. Alors après, je lui posais des questions. Il y a ce jour, il y a une photographie. C'est pas chanteur. Il monopolise tout. Alors le livre, une petite genre, je me l'ai fait voler. D'ailleurs, il y a ce. Évidemment, je l'aurai à dire, c'est pas quelqu'un. Ou le chouinisgil. Et au fait d'accord, c'est quand même catastrophique. Chine, en tant comme. Évidemment, quand même. جدلس الى قد وفقت وظن كان خذ من الثاق ما تسمعش اذا تسمع الشوبي هنا ناس ما مولاش نكون يخسرون الله يسكمي لك الور ايفيدامون جو تو لو في با دير غار لو ليفر ني بيتي جو بور اون غراند كوز مي لو نيسكي لا ما نعم يا كوري تجي ونحشان تيقل هان دايما يقدني اخني كيني وبقو غارا فوالا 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 يا وفي الدمام قعدت احمل انت دام زوار ويزوار دديس تسميني تسم قايت حمد وزمير ضرا اثنتي ماجيني انا ماشي داينا يا وي العقل مي الله غالب اللي انا تسم الدني تيتبع دايما كوني عقل اغداكي وكنا دخل الدم في دويلين يوكنا دنا رمز رويس مكانيس ان كان دينا صح بور كثر جيون بور ما انا بزوان تو المون سي دو كليغ الى قن خاص يخص وال ما يفي تسن هو غاك نوكي تدي وغال نوال مثلا دو كلي تو سا فلاطاش جيم يتراجعون خاطر ما الا عندو كلنا اون رون سيرفي سون بوفوار كي نو ديفيز نعم ولا اللي راك تنال تبونا جيو غالنت ولا سو سير ميم دو لا سيتياسيون اكتويل بور بور امبريزونير كل حيت لي ميليتون نير يتسيلين بوندون لي مانيفستاسيون فوالا دي بروفيت دو لا سيتياسيون دونك il faut pas qu'on donne une arme à l'ennemi évidemment خاطر en réalité c'est des ennemis à partir du moment que tu n'as une arme qu'on n'existe pas Il a même remis en cause notre loi qui était Bouteflika national et officiel, évidemment par parenthèse. Alors, Wagir, et voilà, même avec Nikita, dire en arrière complètement. Alors, donc, pour faire face, quelque part, on a servi ce. Non? Alors c'est pour ça qu'il faut qu'on tienne compte évidemment de la situation actuelle. La révolution hier, c'est une révolution, c'est pas un harak ni un mouvement. Un mouvement c'est quelques personnes. On arrive à mobiliser 20 millions sur le terrain. Donc ça ne peut pas être, ça ne peut pas se calmer. انا عماد يوسف ثاني ميرثيك غف ثنيجي ثقيني ادنو غال كان ميساقيني تدويل تغف يدير ادن مسلاي كان في مداكولي ام هيد مسلحام امش ناك ام هيد مسلحام
سك سوكا سنين سبعين ثورة المسلحة ايفيدامون خاطر ابري انسان ميليتون شونتور اي تو سا اون بو دير شاباني ذا يخدم ان كالا لا لا مانيفستاسيون دو كولا كنيكي تساو تساو الراس اي كوم موا جو سوي فيكولي انسان اي با فيكولي فغام نصرح سا مفيزي بليزير انا ماشي عشان سكسي Les militants, les gravateurs, après, فرحنا سويني دجيض ناد ويني تخمض دي تقبيلت ياجي مشى طسيت يزران وزرعيك تشيني ما قلت تزري ضا ياجي يمكن يا بدمان مرادي مسلف مولد ما مريا انك بدمان يفول السويف دي نايدي انك خطر سي با نيمبورت كي يا نوت ولا رسمي فان دي جان لي صغار دي نام بناك نونك الجزائر et il forme évidemment des élèves à l'arrière en conservation. Donc il est venu déjà, où il se met à voir la fête. On peut dire que c'est un homme joueur, un choix légué. Il te veut être tout ça, voilà, c'est un homme quand même cultivé, mais la dîner à voir mais aux livres. Alors on a un petit verre, il est que je te conseille de suivre, de lire ces livres. D'ailleurs, c'est un des livres qui s'est dit voilà. La traversière, la colline oubliée, la grammaire née et tout ça. Voilà, je fais la quelque sur place. Alors, donc, mais à partir du moment que tu es militant ou militante, automatiquement, il a pas ce que va avec le kit qui est bouni du Ural. Mais il a. C'est très important, ne serait-ce que pour encourager. C'est comme ça. Quand même, il y aura un certain nombre de choses. Il y aura des choses. Je ne vois pas comment on peut avancer, comment on peut enrichir comme cela. Alors, Ahmed, évidemment, c'est un homme sage, un brave homme. Ne serait-ce que ses chansons, c'est bien réfléchi avec Ibn Mohammed et tout ça, c'est quelques chansons. Alors, on abordait beaucoup plus des sujets concernant Femmesir. Voilà, il y a un livre pour essayer de parler de sa vie privée. À se poser la question où elle va, là, mais je joue, et tout ça. Et qui n'a joué, je suis en Femmesir. La technique est un hasard, chef. Voilà pourquoi. Évidemment, c'est un homme vraiment positif. Et un homme, voilà, même jusqu'à la fin. Il m'a présenté au public. Le concepteur du drapeau à Mazir, il a donné des descriptions avec lui. Et malheureusement, la vidéo nous a lâché à l'échoussasse. Mais je suis trop sasse. Oui, n'a qu'une idée souffrante, oui, n'a qu'une idée de chadmen, il y a qu'une idée de chadmen, il y a qu'une idée de chadmen.
ونزمير راه تنزوزر ولا نكيني ولا بصح عارضه غير كنا تيتزوزر راه تبارطاجي في فيسبوك ولا نك زمر دا تخدم جام زمر دا تخدم ان كومونتير مشا وزمر دا راه اتي تشقع ضيويا ضيوك نتوالين الا قوينا كني كي ديس دوك لنا دي نايكي ديس دان ديس وين يكوني دي فيلمين كتش دي ديرات يرحم ربويا يناس زمتارة تيلين اتيار ايوزايزي والبيبليك باش كنا نزمر اتنوالي يركولي وتنصيو دا توالين يوك مدن خطأ للجرو موين دمير اختي ولا الحشرة الدب اللي ابغى يسرس شوات كان نعم نعم صورة كبيرة انك جو سي با ولي ثورة ما مراعد نسا خدمتي مانيس بور جو سي با كوا اي فينالمون مثلا ثورة كان كانت الدنيا كريم سلايلي دينا كريم سلايلي خاطر مسلاي دطاس نعم طفل يدوس كذا انا ضرب طفل J'ai donné la définition de l'équipe à Frenet pour motiver l'équipe de Sudan. Alors, c'est pour ça, malheureusement, la compétence. Les Louis, ils prennent des caméras, ils ne sont pas compétents, et puis après, aux années, ils ne sont pas chauds. Chaque dimanche, ils sont se manifester plusieurs fois. Je prends la parole d'ailleurs même de l'Oulé de Tzrochon. Après, il y a des musulmans. Et malheureusement, cette fois, il y a un نسرى ما قال لا نويدا كي غادي توالي نتورا ويدا كي غادي تسلن سعان لي فيديو ياكي هذا تيتش كعان هذاك تيتفكا خص الفرح هذا مقران ما قال بوضنتيد اني يبغى سكواس نين 70 تنيد 8 ميل تي قلتي ما يلي ساعة مغرى ناغ ميلا ثلان تيم سبانيين دينا دي فرنسا كني تتدو كولم وفراشنا فرا ما راه تروح ما كاكي غير المدن تفسوتي مازيغ دوين نظن تملي لي ما كاكي دي القهاوي دي فرا تقصيرم لا بيان سور كاع ريستورون صراحه هي ون مالود شارون يسا ريستورون بيتا دايور دينين تسملي لي ون كليون تسملي لي كوني تحنوز دي ميليتون دو لاكاديمي بيان انا غير كل لك لي ريسبونسابل مي محمد سي محمد مقران خليفات يا السنوط الور نتقصير على كل حيت نسود على فلاش توعر كوني نسمع حسيس كابوين سنوفا سنوفا كل يوم ديني العقلياس نعم سي كوم سا كون اسي ايفيدامون دو سو دوكيمونتي بور بوفوار فير افونسي ثم سلاي هذنا اي بور ريبوندر ايفيدامون يو كاد دي سنادين دي سنن ليستوار وي انو فيش كان فرق لي تراكت لي مارشي انا خدم لي سلوغون شفت ميم كو ميتر انا خدم بربر دو بول لي بربر فكرني كنت انا بربر دو بول لافريك دو نور تاع نو نو عاثاني عرقين سلوغون ولا شو غيليف نتيشنا طاسه طاسه فيهم زروي نعم يشنا طاسة فوم زروي يشنا غف يمازيغن ماشا ورجين سليغ تيزلي تيغر تزلاتينيس يأندي ديشنا غف ونماد غف سنجاق أجنيني مازيغن وي خطر مي سي كلوندستين خطر خدمة في سيتي فو دو مانيير ما راهي ديني كي ما عرفش نفرق هاك نيجي ديني عندي سيت بويض والوار ونوما فكرة كي ني انت سيد بويل بوسي خدم ما يمكنش ما تنقرا راس الخدمه انت مازيغن هي مازيغن قلت لها دير ثلاث فهم اتفهم لكن كي كنت مكتوب ما بروتيجي لو كان سبان غير مالي واقلي الدواء كان ديجا لا هو اللي مقوم ديال هذا الشوفا بالدرابو ميم لا يتحمل كي راسي ولا فريد الا كنت سيك تو ريسك 20 ans de prison il faut pas faut faire attention à toi et je le remercie خاطر ما كونسيي de pas Alors, donc, je me suis dit, évidemment, bon, un peu plus de liberté. Je imagine toi, tu me suis dit, tu me suis dit, tu me suis dit, le commissariat, tu me suis dit, l'anglais. Évidemment, les Arabes islamiques. Et tu sais, maintenant, je suis l'Occident, d'ailleurs, c'est pour ça qu'on a de Bolivie, vous êtes manipulé. Par le sionisme, par machine, alors donc, il fallait être prudent. Hermès,
اون بو دير دي 86 سنتي بلشت على ليبرتي وانا وقبل وقبل الأولى في ماشي نعم. الانتفاع. ذا شو غيد يقار يدير غف تسرثيت مرات واليد يدير ايفيدامون الي طريطري خاطر مات تواليد يشنو ادي شنو في زلاثين بصح ما تسقسي ذا سفك ذا صواد ولا شن كيني يوث عرضا ثيد ذي راديو نو ميديا تيكل تم زوالو تي عداد يقرز نقصرد نمس ليد غف تمغرا نيويورك تيكل تسنات اميت بدا تحموه هدرنا طاس فلاس الغاشي ينادى سونيا ويدي سقسيني مفكي غاز دي سقسيين اون بعد ينايد واقيكسيت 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 لاني سقسيين وسع جيفنارا نكني عصوكي ات نكسا اون بعد يميدو سيغ سريد ساصواد فكي غا ساصواد سقسي غا مزوارو يسفكي دوين نكني دينا وتيد التكارا دغا الى غا كروشي سرسي التليفون ينايد ام هكا كنين كفغي غا تبيجي غا مك النقار خاطر مدن هدرنا طاس نكوني نبغى نزر تي ذات سندات لا نتا يبغارا لا بوليميك و يبغارا ادي مسلاي دايمين نبغى نسي هكا نعم ماشي ماتو ماتو بيفيدامون ماتو بديرت إلي فريمون بيان انجاجي خاطر جابيل باس انجاجي سي تو بافي نورمال اما كان يسير ولا شغل كيف كل اخر يعني كان سكي يدير ما ديني اول يوزني في فغالا محسوبة لي غاتيني لا بوليميك لا سا فا سو روتورني كونتر لوي تو نعم سي ليجيتي من الخوف كي ولي تسكوال الحاجة عاد العيني تحزي غير زعما حزبها في يمان في الخدمة نسير يخدم دونك اون بو با كون جو بو با لوي جيتي لا بيار دايميك دنيغ ني غايد ذا شو يتخمم في اللاس مخي توالا ذا قلنا راه السرثي ذا شو تخمم خاطر ان خاص خاص دي فريمانيس خاص ودي هدرارا اي تغمسا ماشي ماثيلي مديم دوكا البويكارا ونتقصير من غلا بيان سور نتقصير نتقصير في لا بوليتيك في لا لايسيتي تو سا تي فوا جو في دير فرونشمون يدير الى الميم بوان دو في كو سعيد سعدي Sauf que Saïd Saadi, voilà, il s'exprime dans les conférences et tout ça. Franchement, alors qu'il est dire, il le pense dans son cœur. Il serait dit que c'est quelqu'un de temps en temps, avec la chanson de voilà, Ben Mohamed, la chanson de Kérami Soumazio. Alors, donc, il s'est dit. Quand tu es Kérami Soumazio, quand tu es Ksent? نعم انت ذيك السنت انت ذي زليت كرامي سومازيغ عندك ناس يقار ولا في غريب مقلاغ مقلاغ بالدغدي في غير سولاه غيور تنوالا غدميس تقيع Eh voilà, on peut dire qu'il était parmi les premiers du dernier mazir. Farid Ali, c'est donc le rappel. نعم الوغ فريد علي ديال درنا ولا مزوارو الناس مؤامسيا نعم خاطر ياخذ مد ميم واقيل ياخذنا ميم في النكره ميس ومازيا طجن غيول لي خاصو ايه يا رشنا ايه فوالا دونك ابرا اون بو دير اون بو لو روندر هوماج يدير خاطر كوميم يدير في مازيا يعني يمكن ما صبر انا دركني كنت تو سا جو سون باللي اما كني كنت اللي فريني اللي بريدون حتى فوالا اللي هو اللي كومام اللي هو اللي بوديان بورا بورا نو سما ديك الحبس دايور سي بيان سامبل ايت ما يقول لك يو نفري في مادة ديال لا شونسون اللي بعد كاتني ديتنو بغيت على الحبس الوغ دونك يدير إلى طري طري تميدو مي سي با بور سا كو دون الفون دو لوي ميم إلى با كونسيون كوا في الشوا لا كيل إلى طري طري كونسيون إي سي ليجيتيم الحسن كيني جو ريسبكت ويكي جيسي دو لي موتيفي دافونتاج لو معنى يفو شاكيان دوا افوار ان ريسبي ان يخدم اينو مي يصوب وسن قرار راه كشتينا كاين راه كشتينا كاين
انا سافر باغ اكزومبل لانا جريسه لي ريستورون سي فلوزو سكسون تو سا اسي ماركي كوسكوس بربر بور انتيري لي العاش. بارمون لي كليون اي كي لي جو ريسبكتو اذا كي خاطر يفيس يماركي كوسكوس بربر ولا سي نسمي كوسكوس اوريونتال على ماكله السمنويه. Alors, donc, c'est déjà, moi, pour moi, c'est un acte, évidemment, politique, en notre faveur. Voilà, mais, oui, c'est-à-dire, après tout, le couscous berbère, avec les dessins, des wissandines, pourquoi pas? Il y a, nous, les plupart, les nègres avec les nègres, les nègres, les après tout, c'est un évidemment, il y avait le collègue de Stemselin, le Hun, qui n'était pas de Wien, d'Elfenimen, tout ça. Il y a un collègue dans tous les domaines, dans le commerce, dans la poésie, dans le collège. Il faut absolument un homme qui est un peu de la vie, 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 qui est un peu أمنا من الراديو مي ميديا كي جروم شكل في غوثيليا خاص تخص سي افوا ان طونك ميليتون انا سي عاوننا كي نزمرا بلا مزيا برونو دي على كاد بربر تلفزيون ايفيدامون اي بيف با سي بيرميت دو باي دي زانيماتور اي تو سا بور افوا دي زيميسيون الهام اشغل جبال اوغلوا ذوينا لو كان يتخلص ندى يوسف ثيلي تمضل تنيدير اقلاغ دين ثيلي كيني اقلي سريد ساكيني دينا دي فرنسا اما كني نخدم شريف خدامات يرحم ربي اما كني نخدم مولود حبيب شريفة يوك ويدا كي غي جناد فلسني عفو ربي اسفيت جهد راديو نيميديات في الدغف في دار نيس لن يدري من ولاش امكان انجا معنى ثور الله غالب نخدم سليم وين دبوغا كن يقار وينا قار غاس نديم الدنق بلاد اللي إما وننون يقماش نون يوكنا تهضر باللي كون سينا راه نخدم أو تسال الجيفا دالين أو يتدي دري من هذا ونملا غزا شو سنا غاد خدم غسك يا با بلو ديفيسيل كو دانيمي اون راديو خاطر لا راديو إلا قاسي سونتي إلا قا داور لي زانيماتور كي سون كومبيتون دوينا لي زانيماتور وخدمنا راه باطل لا داسنا خدمنا كورسين اد عيون فوالا فوالا لا نوي غير بدا بون جو با لا جوتي لا بيار مي دعيو مي صوب هذاك هي اللي لا فينا لا راديو لا توجور لا ميم شوز توجور بتصف نفسي لا فينا كي كنت اتشكر انا بو دير دوينا الور دوك قراص ايفيدامون ما الا سلم دير كازيت 500 كوم سا اون فير لا كونكورونس اغلمنا قلت لنا راديو دوينا يدير سيماني ساتي يرحم ربي يناد كميني تفكي ضغم اوال دي تمرت الناغ اغدي صحارة يدير يناد ايني خدمة ولا شوي تخدمن تكفاري ناس سيماني سيناد نكيني سي لو سكوب دو ما في وكي اي تمن قلات كيف كيف يناد خدمة الشغل نون حضرت توم ثامور نون حاشي مقران ندي عدان دي راديو نو ميديا لو كان راديو نو ميديا ديري توسينا شمك تيلو لاش وادي ياسنر ذا معنا الله غالب تكسر تستزمرت تكسر تذريم توني كتفينانسين الراديو ياجي اتي يرحم ربو يموت ذايا كاني سنا ذايا كانو مزمران كيني تورا ذايا ايه فوالا دونك اكل قارن L'argent, c'est le nerf de la guerre. Il faut des moyens. On ne peut pas avancer dans la qualité qui va tôt. Il y a des animateurs. Il y a des émissions. Il faut bien qu'ils riches. Tant que là, on on n'a pas la possibilité maintenant de lancer les mérades et après je les animateurs à donner vers la télévision le strike que j'ai donné le coup de l'orgasis l'orgasis à l'année que France 24 et à l'heure de la télévision à l'heure c'est pour ça ce qui est malheureux à l'heure pour gérer mettre la télévision mais la radio il faut beaucoup d'argent. Et le connaît évidemment, il le
وين اللي يخدم لا راديو وسين لا وين نوثني لا ثاني ترفع انا دوي ساكنه سي مليار انا نوثني دا سنة دولين اللايف اجين فيسبوك غير الناس التليفون اجين مالات شعلض دويني ذا راديو وزينا بليك راديو اتان تي ماشينين داين النظام دلقديش دو الشغل الا قد تروح دار ديهن الا قد تسول ضيويهن الا ماشي ديوس الله غالب ومن بعد دا غدينين ولاش دا شو تخدم ميت قبايليت ادنو غال ريدير سمحه غدا يوسف فقلا نفخ شويه طيوفريد أمي ناد سمحه غدا يوسف نفخ سفاك شويه طيوفريد اقلا ادنو غال كان ردا كيني غار يدير وكنس نر تجميل تيسي وول من تجميل تيسي لاقن دي ثمورث فرنسا يقلا مازاليت دي سبيطار لان كيلاك مدان نروح نتيت زرن وزي غارك تشيني ما يقلا تروح نغالا راح هذه الزرع اسمي لاج لوبيتال ايفيدامون اللي قال ذاين تو سايف فرويد فرويد يروح وخميس تسيز باك لا كومبان وهم يقال وانا بروح ميم والسناجي مي افيك انا ذاك جيرتي لوفان كورونا فيروس اجي راتر مو دي كوانسي سولغاس السياره كي شطاح مي زميره حصه باليوم اللي فات وزميرة دي هدر خطر ثورينيس إيتي قرحان أتصو نزرى ربلك وزميرة دي النفس إيه والا غادو راه تصي قرحنا الخامس زران تيد زران تيد تروكي لتو سام غادو إلا دي مال ما كي غادي مسلعي يسيتوف ألور دوك وقاد غامرة فيها الحاجة غامرة حارس غارق مسلعي أبرام يميل لما كاين فقد قلنا السمير باللي يوغى للوبيتال الوغ ديالنا ايفيدامون الى روش تيغ يبغى لا فور دو مسكين يمكن يجيب طوني السمير ينيد حاسب حياه رشد مزوجو ينيد كثر يبغى لا فور بين ناس غادي نيد مطول تيرمون من السان سمحه كبركه تو سا في الشغل قلنا concernant la revendication de Mazir et tout ça, mais je ne lui ai jamais posé la question par rapport à sa vie privée. Je suis un homme qui a signé un homme qui a signé un homme qui a quoi que ce soit, ce n'est pas mon problème. Il a dit que tu es un homme qui a été marocé, tu es un homme qui a été ايه ولا مالوروزمون ما كبير لا الواد يسن نعشا انا في لابوليميك تو سا كي نحيت هو الدم هو كير احليل و تسمى فهمتني خاص اثني خص نعم وانا يا نوتي مديران لو بوفوار اي بور كيلك شوز البوفوار لو سيستيم كي نو ديفيز اي في تو بور نو ديتروير سي بور سا كي انا وي كير quelque part, inconsciemment, ils rendent service à ceux qui veulent le diviser au pouvoir en particulier. Non. نعم ادنو غالر في سوثي مازيغن نص قوس 80 كنويت لم دي نادي فرنسا السنين يدير يشنا دي الاولمبيا زمرا دا اخترض شوية غير دي ناد نمكتي تسنين الا مام المام اللام سيدنا علم سيدنا هاتي رحمة ببي علم سيدنا والا مالور غاني غاس شوفوا انا تعاون ستان فرق وشوطر évidemment, ça se voit bien fait face. Mais je dois dire que mes yeux, c'est un signe. Et la priorité à la politique. Le plus important, c'est d'abord c'est le parti du FFS. بصح الزريضه راه بلي كتفسو في مزيغ نيد لو اف اف اس تي دي خدمن ملالين دي 79 يملا الحسين نايت حماد دات يرحم ربي يملا لك علي مسيلي يا يرحم ربي ولاد انت سعيد سعدي فرحات مني يساو لازم دا ايت حماد نعم كتر دار في الزلم ديالي ماشي دا ايت حماد دي 79 و دي 1080
تيمليلي تيدي يضران، اسم امك سيمليليس. تيمليلي تيدي يضران، حسيني تحمد يساولاس دي سعيد سعدي اياجي ماشي نكي تيدي نانتي داقيني راديو ميديا نانتي ديال تيما حسيني تحمد لاكوذ عليم سيلي ذنوثني ومن بعد يملال نتا لاكوذ فرحات مهني يملال لاكوذ سعيد سعدي ومن بعد ذينا يبدا سلعقل سلعقل تهكين دا إثنكرا من 20 دقفرير 1980. زاد عم ديني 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 عم اسم السكن كنت والنبي أظن أنه مش لا تصل إلى جلال أنا أرى لوريجين فريمون دو كاتردا أم دينا كان الصح دايار نانتي دولي دولي كونفرنس إيه تنان تمليلي تندال مولود تنان لا كونفرنس ندال مولود Mais le premier qui a contacté l'université, c'est un détail. Ada Youssef, Timili Nusereg, Delmoulou, Zatir Hamar Pouin, Sna Ashra Mars, El Futsamiot Menin, Tegisouf Liderna, Mena, Ehgint, Soutenir Kuli, la manifestation, Mehwek, Nartems Venit, Nitam Kranti Didran, Vein, Ilen Spoyen, V. El Futsamiot Sausvein. Et voilà, comme l'a la polémique, alors la réalité, un peu de l'éternel, c'est. Pour la manifestation. Yeah. Alors, ils ont manifesté évidemment voilà, tout le long des réunions de Tizi Ouzou. Et ça donne des passes. Ils naissent avec. La situation qui m'aime et rien et tout ça. Ils naissent, on a provoqué une manifestation. Ils naissent à bord, ils frappent. Ils naissent. Vous avez réussi à faire les wani haras quand même le hala avec notre manifesté. Alors les étudiants évidemment ils ont réussi leur manifestation tout le long des réunions de Tizi Ouzou, la gare. Alors évidemment il faut Mourid Mabri, il essayait de bien partir. دوينا ودغا يدير يميري دي السوفا غير رشنا نغلا اه نادو كل نير كل يعني كوني مادنا ويتو راه وقبل الذي فرق لا فافاس دلير سيدي لا نيوكس داويو تشضات داويو تشاشيت مزرو يا ادي شهدن ماشي دن كوني غير دينينا نشتا ويدير يشنا دي لولمبياد غا المند نفسو تي مازيغان اثانو صوادر غوركي وكنا غدم سلايضا فنشتا ايه ثورة ما كنت يشنا بضمان نروح نزرع في دي توسان سواء خطر كل سرسك كل سنتينير بضمان يبات من كريم سلايان كل سنتينير لبوكو خطر بها خطر ايمير نثوى نظر لك لا كومبان دارابي سرسي اخدمن نكون يوم ولي باس لي سفر دايور سي خطر بها كي ان تي بو في بوجي لي شوز un peu plus de démocratie, et à nous on s'est imposé. Mais c'est le pouvoir réel, quoi que ce soit. On s'est vraiment imposé. Voilà, même les 24 nids détenus. L'un des même les membres du FFS. L'un des membres du FFS. اللي 24 ني بوين ولاش لو ار سي دي بوين ال 24 ني ارفدن لان لوان ني دي مغناس انت مازيغ
Tamazight Mais ethnie, bon, s'il après tout, vous plaît. tu sais qu'il était responsable du FFSI, il était président. Voilà, سعيد Saïd سعدي الى سعيد سعدي الى سعيد خليل الى رزقي عبود الى نطاس Voilà, لان لا نطاس سعيد ياك اسمه وننسن ذا جنيه دايمي قدنا وقبل وقبل اتطردق ذي 88 ولاش اوغورن كا اسفي في الطرداق يلولد لو ار سي دي ومن بعد نزرع هذا شو قدران لمسي بيني يفضى غفسين ويديك حمل الناي تحمد كمل الدم يدس من ذين ويديك راني ما رافض ندي مغارن ان ناس نكون ذي المزينة ندو سعيد سعدي هات عنده شو قدران معنى ان قيم كان ذي قدر يوك ندن مسلاي خطر ذي الاولمبيا ميكنيك شنا ذي 1980 يشند تزديت يشند منافق يشند أجمشاوي إذا انت دم زواروك شنانير كلي غاف أتمثل نغنيضان يشند دم داكل وذغان أم داكل لقيني نكوح ذير غار أكيد سقسي غاما قلا دم داكل إني إكشنو فرحات نعط سايدنين فينا ما عندي ما ام داكل لا فينا ما فرحات تدير فينا مزوره ما فينا فينا نحسن يتحمد أدنيني الصح هذا ساقي حسين يتحمد إتي فكان إفرحات انت إتي يوران غوري ونوم داكو تينا ألا تينا تورا بغير قلع نايك مزمر ضي تعيوناض أدناوي لكا ستاقينا تسفيف تاقيك سعايي ديراتي رحمر بوير يمسلا يدفلاس معنا أرسا بوسان وضغطي دي فكارا نتا تاني ثير رحمر بوير يموت حسين يتحمد إتي فكان ينكاسات يند سعر تارتورا شركتي في كان يعني اول ندني غير كتر فالو راه القرض خاطر بور موا جو فوايي بوكو بلوس دي ميليتون اما كان في ماس 80 لن يكد مثل يميري لا الا ضمان كتر فايا البي ار اس الباكسي لنوك لي باكسيست لي كومونيست لنوك إلا سيقول لها أنت أثني عرقية بس إمي دنيا دايمي دنيا نكني داي تحمد دي سيمسلاني سعيد سعدي إمي دنيا سعيد سعدي تيسطرقن كني غاك ثلاث مليليت يا راي تحمد سعيد سعدي دي 1979 إيوا كنا دهقي نكوي ونشتا سعيد الحق سعيد ونوم داكل من سورة مشاكلي كتورو في غارة غوري ونوم داكل من تورو في غارة تاكي داي تحمد دي تيلي فكان يفكا يستي فرحات يفكا يستاكي يفكا يسيم سدورار نتواغي تواغي تزياسن ويفكا يس بالدغ في تيزي بوسا ثلاثة تزلاتين اجير يفكا يس ايتاك فاري ناس نبويد ثفات بوس وذم يفكا يسي جور جورا يراشي مزيغن الدريا ومزيغ داغني شو تاعنا ميفكا ماذا يدير يدير ويشنا راه تيزلاتين اي تحمد معنا يجمع لكاسات ني ناد سعيغ تسفيفتيس سلام هذاك ني اللي سناوي ذا ايد يقيمن دفيرس اد سيوضان هذا غتي دفكنا الراديو نو ميديا وكنا تيدن سعد داي ذاكي خاطر وخلال ويكي اس نير القدر امكن لان ام اي تحمد نسنيت يخدم بوليتيك اف اف اس ستوب اف فهم ضيد يدير نسنيت ذا شناي ستوب اف معنا الا قد نسين ودماون النظام نسعان dans le fond de lui-même ذا ما زيرا فون انا ديجا يولا لواني نقنت المافي كان سي نورمال هذه حرب فرواح فيه نعم يرنا يوهي ام فرحات ثورة فرحات في قلادة شنين حمليت يا كنت باعت يير كلي ثورة مي غثان ذنتي ذا سلوية نونا فاضو عضيل نتمرث القفايل لنا تصبو ذي تي حملنا تنجبد ديما نسن كرهنت ان الناس لو كان يقيم ذي شنا خيراس ذا شات يا وينار سرتيت اي تحمد خاسو لما يلا يمي قلادان المد يلا مزيا يلا يخدم ثم دياس يسفرو يوراتي زلاتين دي الحبس ولكن اسن في غالي خدم تسرتيت يجاثم دياز ثنيا يفكت ايوي ذاك يقدش عندك وانشتا نتا يحرزي ما نسكن دقو مكان نيا نتسرتيت فهمض ولا قرن الصخلاب
Eh bien sûr, voilà la semaine, il était responsable de l'os. Alors évidemment, à partir d'aujourd'hui, c'est moi le responsable de l'os. Ici, il n'est pas à on vous reproche d'être berbériste. Alors déjà, il était dans le fond de lui-même berbériste. Mais alors, donc, il est très diplomate. Il fait ses dîners, le Hadj Aran, directement, il a ses dîners directement. Il t'a quitté, oui, à Draé Izoumel. Draé Tizlit Izoumel. Tizlit, Tizlit Izoumel, Nidir. Il n'a de gis kulish. Diyel Temur, il s'est mis à la midna, anti Quranin. Et donc, à mon avis, il ne faut pas qu'on rentre dans la polémique. Oui, non. Il y a un canonzar, il y a 1980, Yidir, il y a l'Olympia, تيزلاتين جيم وتيزلاتين نسحسف مش طاس اتفاق من حي حي يا مومي Voilà, c'est que le kit sur scène. Il est maintenant de sauter ma zéro. Un âme, je te douille. Maintenant, t'as son fermer à ta veille. Il est loin de nez. C'est une fille qui a été corarine. C'est corarine. Il est maintenant de te faire. Il est maintenant de faire une nouvelle. Voilà, donc évidemment, t'as dit un âme ou dit carrément. Je suis doué. Il est maintenant doué. Il est maintenant. Il est un petit peu engagé. محمد النهضه بحليل مش عارف ممكن يتاخذ من يخدم يدير واه محمد النهضه بحليل وتزري ضرا ودينا راه فانويتي شنا لي بار من ميتي شنا فنوى فنوى انويد محمد كيني الشاكين الراكين الا ماشي نويس يخدمن الا لا ماشي نويس يخدمن يعني انوى محمد كيفيك شنا يمدينا محمد ايه انو يدي يقصد ايه شاكين راكين ستروفك بعد ياكين يو مدينا كاكي الله ماشي غير هذا كيف قال غير محسبو مدينا ولكن كنت تغني ايه يو ميسينا اواه اواه محمد النظيف حليق اواه اواه يسكدو دراري السالين الشاكين الراكين ستروفك بعد ياكين يو مي يدينا كاكي انوات دوينا شتي دام دا كوليس دايما كي تسقسا لا يمكن دامون لا عمري دينا محسوب ثاو شتاكي ينات وراش يخدم محمد يعني كنت تبانوير مزيان رشيد مزيان رشيد الله يرحم ربي مزيان رشيد يخدم السندو يخدم تمشي وتنسكور يخدم سرس درس دايفوس عطاس زلاتيني سيفكا سعيد والعمارة ايه عطاس بدا ما تنو العمارة وزرع انا سعيد والعمارة مزيان رشيد يشنات ولاد بوعلم شاكر يعاود سون 2013 يغنيت مزيان رشيدة يرحم ربي داكور ايه فوالا ايه نعم يعاود سمين بو علام شاكيغ عاود ناس ياك بصح تروح لوندات سافد سيس من مزيان رشيد ايه فوالا كيما يدخل من كلارا ديال الجي صراحة نقول لك انت سارتينمون لوريجين لي زوتور في غاشاكير كان جو بو با يعني من راب اللي خاطر العذور ما راكنا انا الدار ديالي خدم لايف كيت وشتوين وين سور لو كو جو في با اتونسيون سي بوكو بلوس اون سونتري بوكو بلوس في لا روفانديكاسيون دي ماسيون
نعم. assez large. ماشي راسينو ثاوش تاكيا ولا نويا وتسميا خير ميم اونتر لي شونتور في الزوغاش تو مي نسال سي با لو جور مي نين ميو مي شنا ثاوش تي بي يدير شنا سوال فاو كونترا بالفرح يكفرح فرح ايه قلت يقرا قلت يقرا باللي ما شغريك ثاوش تاكيا ذي زوج الاف وسبعة ثلاث لنت دفرانين دي فرنسا ودينا إلا يقوى محيا فطاس شفيد غا في الغاسيز مني دي دران دي زوج الاف وسبعة ديني دي سوف غلا فرانس دي كولور زمرا دا ضحكو شوية فايقين لا لا فرانس دي كولور لا فرانس دي كولور سنات سيز اللي تاجي لا فرانس دي كولور نيدير تيز لي تني سوفريتي دي زوج الاف وسبعة دي لوان تفراني لي زيلكسيون شفي غاستي لي زيلكسيون ني غندي دي فار الغاسيزم لا داتاس نتاع ديات غافي فرانيين سوف غندا طاس ني صداف نعطاس القوانين ميال ايميني قلنا لي زيميغري يدير شو خدم يجمع ديال كل ويدي قلندينا لي سون بابي دوياب يوك نسنيني بلي فرنسا ياكي لو كان ماشي دنو كنير إتي فنان تيلي أو تيلارا لو كان ماشي يسنا كونو تيلي مارا دلي زيميغري يا غيني ذنو ثني تفوطين في اللاون ذنو ثني يكون يصاودن غارو مكان اجي إلا قاس نتخدم ما مكان وي ثورا مالوزمون وإلا قاس ني سي كراسا نو زعما يخدمان لي موفي إي موكان ندير تو سا ما كاين حتى لي باليور تو سا ناخذ ما فهم فرحتي اكوار ناخذ ميس الكليه الور دونك امون افي سي با ان ارغومون سوا يساف وصدا كني كنت اكنا احمل يا رومي لكن ميم با عاش 130 طون ولا الكليه انا عايش كني غي هو ناخذ ما كني غي هو ما كني كنت ما كان سي تان دروات قيمة دقيق فرنسا ما كان عاد قيمة هناك كندا الامريكا ما كان سي دراع الور سي با ريزونمون اش راه بقى من الكيرا لكن انا هو يكون خاطر تسب هذا نو يفو ريسبكت لو بي داك كون في ولا كونت ما كان ديو ثم ورث النعوف زميرالا ثم نير ولدي قلت لك فلاسيون دي بوين انا واحد في فرنسا ما نخدم لو مينيموم دي شوز سي دو ريسبكتي لا لوا دو بي سي كو ميم نورمال اساس كامي وي سن اصلو فرني لا ولا سن تنس الور دونك اون لور دو ريسبي دوتو بلوس كي هاز ورا ما لا ليبرتي دو تير سكور فيس كي اون فيت تو ذا كي اون زوتوريز ميم ا اوفرير دي راديو دي تيليفزيون الور كو نكوني ارغون دو نوتر بروبر بيي avoir des canaux ou des canaux qui sont censés de faire des radios, des télévisions et ainsi de suite. On se permet de faire beaucoup plus que chez nous. C'est vrai, là, dans le cas où c'est un français qui m'a donné du travail. Quand je veux ou non, il vaut mieux quand même. Un mec qui se parle, c'est vrai, il est sorti, c'est sur des choses qui sont ersatz. Donc, à mon avis, القارس اللي في بعض الطرق يقول ده القارس يجدي بزي أرزاق السود هكا فنمر و ذا شو يا كويت سنض غفي يدير هذا اختي ضحكو ذا ساقي ساقي حكو يا غد نفغاني السين يدير يدير سود من هذا يدير في ضبون ما كان فيش كني كتادي مسلي الحاجة يرفلش بوكو ما لا يفقد المثل يتوصي ايفيدامون في المزوار لكن كي تاني السين مليح الى قال غار تو ماشي لكن كي تاني سفان الحاج فيك نتابع لان كونسي توجور خاطر كو ميم سي تان انتيليكتويل يعني لي تري تري انتيليجون دونك يتوصي لكن كي تاني نتبع ليستوار انا سين ليستوار داير سميرو ني تكون على كديم بربر il a un nozer des cours d'histoire, il sait se marcher, s'est posé des questions et tout. Et il est beaucoup plus, on peut dire, on est beaucoup plus pour rassembler les gens que de nous diviser. La polémique est guinéenne, on a un peu de
انا وثقيه من تسمى قال بعض يكيني النوم يفو بعض خطر ونعمل لش يعني كتون بس ديفيزي اي سي كوم سا كون في الترافاي دي لينمي دونك نعم، سيتا راسومبلور يدير دي نعم ونقصد كل الناس تدت يحملها فوالا رايك. فوالا نعم للشغل كمل كي ناد دي ونيك حمل الناس اللي يحمل دي سدوكل فوالا وريح هذوك ملارا. كمان بيان سور يحمل هذوك اللي يحمل تجديد يحمل لي روشيرش كل كي انت نادي ما تجديد في زوران النار وصار اسم الثادي كل كي قرار ده سميه مزيف لا كل الكانون ثلاث المغاربة اللي تساوين كل دائرة في المامين شوصة في الناس ونظرهم بس داخل الواقع محمد الثاكير ألور دونك قرار باللي ليكول نكوني نخدم ليكول دابا ناكل نرزيك ونافي با لا شونس ديالي على ليكول بيان كو سون ايكول ديجا نصوح على ليكول مي وقبل كيدنيا تيلاويني غي صحفاني في المشوار هذا هو لي ستوار فيها 8 ايام لي زوطمون عشيني معاه يعني لا عمرك شي معاه ليكول هكذا معاه خمس ثاني ثاني ثم شاو تسقي في الظهران الوغ دونك سا بيرمي دو دير بلي ذا هو لي كي فيكولي في الحاجة في ليفينمون يبران ان سارتان باكت الوغ سي بور سا سي بور سا اون افي با لا شونس فوالا الاول النيام دابور فرنسا اون ايتي ليميتي جوسكو سيرتيفيكات ديتي دابا كيني بغرام سيرتيفيكات ديتي لا سيرتيفيكات Alors malheureusement, les loyers qui sont favorisés, privilégiés, ce qui met généralement évidemment instituteurs les plus par notre même les médecins et tout ça, d'ailleurs, où c'est l'air d'avoir pour être ingénieur n'importe quoi. On était limité. Et c'est pour ça que évidemment on ne peut pas comparer la situation de Zich et le petit tour. En quelque part, à l'heure actuelle, le régime, le système, évidemment, il nous freine. Mais l'histoire, nous venons de démarrer l'histoire depuis 700, à 1200, et Charpé une guerre en Afrique du Nord. Donc, c'est des destructeurs. C'est pour ça que la Smith vient de mourir en Égypte, ou à Ravnagui. Et d'être là, on va bien sûr. Alors, il chame la bibliothèque de l'Imazion 300 ans avant Jésus-Christ. Alors, il chame à Dachel, Omar, Omar, si on veut, il faudra que beaucoup de gens aient fait la tâche. Il n'est pas si vous voulez faire la tâche. Là, il y a une phrase, il n'est pas si vous voulez faire la tâche. La tâche est guère, de voir la robin, et que les ouvrages qu'il a négés sont signés par la Qatar Saharaf de Wal Arabi. Il n'y a pas de problème. C'est un problème. Alors, les ouvrages des pharaons des Mazirs, bien que les pharaons des Mazirs aussi, les ouvrages des Romains, des Grecs, des Perses et tout ça, on a fumé. Alors, donc, ils ont commencé par détruire. C'est ça qui est malheureux. Alors, Maître Mouklar, évidemment, vraiment, nous finir, les ils font démarrer l'histoire à partir de cette somme. ثاني ميرتك ثاني ميرتينيك وذغا كيجي نقلاغ قريب نكفو تدويل تاجيني دايوس فما كنيك دنياغ سجلينا نملال دي وقنا سنار تجميل تا ايدير ادن مسلاي فلاس نتا امحيث دا شوك حملا دي يتش دا شوك حملا دي يخدم كيتشيني عن خيران تغناتين اثقيم الضيذس دا شو سنات فلاس نكيني قيمة ايدس نات سوايا عزمان دحكو سير مدى زكا ها كان نايد نقيم غي سنات سوايع زعما غي ضحكو سيارة زكا سنات سوايع عني امكيت ورقازا كينيا كتشيني شحال يسقو سنايا قد مس الحماس سقو سنين 70 ما كني دنيا قمي دنيا زادي تدوين قاسمي قلا فرنسا ما يخدم ريضامون عندنا لا ميتواليتي نو جرولمبيا نو لي يتنصل يعني مني المونتون la Vincennes, les étudiants MDSE et tout, j'aime bien la compagnie Ousmane, c'est un ami, c'est un autre, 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 c'
هكا ماشي زرتيني تي يتساوى صوابن. اه بغي غايد بغي غا الزرا ذا شو تحكم ذا كوفريد ذا شو بغي غادي سينا ذا شو كفرن ذا ذا تقول غيس لا كوما ايفيدامون سي تي نوم ساج ايفيدامون سقسي راه يقول لك انت في كلش في الدنيا في الدو سدايا ايفيدامون ما كان شو داير كاز ديال تروح السكرة وخاطر السكرة نجي سنة تساوير إلا قاس تبعنا تساوير الميتير سي بوكو بلوس دي لوسون دي وينا ده يجي نفغا خاطر هذا سي داغدي توالين نفغا غادي سين ني ديرك النظام اما هاتي الندوال ناغي جد تفير تون فخاز ان زمرت نسقداش سي التساوت ايبا يدير نظام ما كاكي توصي غير وين يلهم il tenait absolument. Le Canada dit il te propose une phrase directe. اجي ما تشكادي نيض ويحمل على المبالغ الى سي توجور دارونجي لي شوز دون بون سونس الى اي كونستروي لي كونستركتيف ماشي بلاف اما كيدير كي جين لي جون اما كان تملال مدير الحراك اها يسعى ما يصاج سان كرويال يسعى ان تري غروند انتيليجونس il aime pas vexer les gens et ça va venir au lieu de l'aller mais le walva par exemple il fait il est un peu feignant à dire à la fille au sac mais qui t'a dit ça c'est comme le courage du roi de mer mais il a les carwal va la plupart du temps ma kegir ma dit mais le walva dit mais ma bière et tout ça c'est il a dit roi de sinir تيخري لا بيرا كاع خاطروك الصواد راه رويني ملحم خاطر تجو الراوي كتجو صبطو فيك ماشي داني الهاني لا يتوصي راه بريد العادية إلا واس إذ جيت حضرت يتعاوني المزيان اللي ديتاسن دي جديد نهار فرنسا يتعاون ايه وي وي يتعاون يتوصل خاطر هو لا فانسان ربما ما ياخذ مانكا لا الى بوكو بلوس دو مويان سافاي نو بلوس سون ميتي ولا شو تكنيك واقيلا اركيتيكت انت يخدم لاركيتيكتور فوالا فوالا جيني سيفي ديجي ايه فوالا دونك يسعى كوميم ما صارش كي قال ما ياخذ مانكا لا يصرا ما سيد ايفيدامون مي حمل الذي عون وين يولا ينطق لينجستري بيب يخدم نتاي جيولوجي سمحتي ماشي لاركيتكتور جيولوجي غرا نعم نها اه انا دونك ايفيدامون ماري ولا الماء كيما كيت اختس يتمنى سافري داك مثل يعني كيما كيت هذه السينما نيتش هذه السينما خميس توسع ماشي دوينا سينين هي سوا نظام كمل وين ولا قارا سيت ان هوم فريمون تري ساج اما كني نقرا ابغى راز مليا دي سوس اكسوس سين لو فريد لادي نعم دونك سيت اون كاليتي وسعنا لا تصمو لا كاليتي سا كني ما سمسلي غيد سيمي دافون يقريد انا يكشي بيه صغير انا شو نصرها بلا اللي كل تسوى رشور ناس السياق نخذ مثقفة طول تاكسي لا با بوكو طو يعني كين يوم لي بلو بار دي طو ما كنا راوير وديت راي مانيفيستين دامون وسي ارا بوكو بلوس دو طو اما كني قلت سيتي فيو راح اطروا باقي ما كتموت بور موتيفي هو داك كني قلت تسمعني في ستين الفوندرو دي سامدي اي لاندي انا سامدي مير مازال خاطر انا الجماعه وكل الجون اللي تدار تصبح خلص عليه فورغون نروح نروح على فيزي وزو على الجزائر بور مانيفيستي بور ايفيدامون لي زونكوراجي اكني كيت نصرح اسمي طرف وين مازال نصرح سوا
Eh ben, donc, mais il y a un qui n'a pour essayer de les faire bouger un petit peu, se manifester. Donc, c'est le genre Bonaventure. يدير يحمل على دي والو البعض ما كيجي يصغي ما كان كان بلا ما يخلص يتوسط توجد رواني العالي تو اه دونك الى سيت كاليتي نعم جامي ادي مسبق الفار غادي ادي والو البعض ما كان وانا الشيطان كان سعر هذه مويه اي با سوا اسيسي لا اسيسي لي بصي هذا il faut pas se et tout ça. Eh bien, nous avons plusieurs fois au restaurant, mais il y a un restaurant. Alors, donc, c'est le genre, il est très, très. Bon, c'est incroyable. Tan merdou, des choses. Smhi, des choses, souvenirs, des choses, ou que tu as dit, je fais un état de Noël vraiment unique, un petit peu de décor. Mais sur le mail, Vlad, il est très bien qu'il n'essaye pas de progresser. Donc, il faut toujours donner à ce que ça se passe. Il ne faut pas aller se décourager. Il y a le courage immédiat. Donc pour que tu saches vraiment que car de Berlin, il faut pas rester les bras croisés. Voilà, moi je trouve que c'est la meilleure qualité que quelqu'un peut nous donner. Mais tu le signe ou le vague, bravo, même quand c'était à faire, au contraire, il encourage, il encourage, il regarde, il encourage. اللي ميتي و ونو سعر الميتسين عشور في غصنا دي ظهر كني كنت سعر الميتي العالي ولا سعر أفسن الضيفر لأن ما إلا ويتسعر التصوير البعض يخدم أسين عشور غصنا دي ظهر الخدمة أريف الخدمة كالسعر الثورة. Donc, ils cherchent toujours d'améliorer les gens, voilà. Tan merti. O kcini d acu tebɣiḍ ad as-tiniḍ Yidir atan iruḥ yeǧǧa-yaɣ ur tessawḍ ara tegnit iwakken ad as-tiniḍ. Nekkini je le suis paradis axaṭer il l'a mérité, c'est un homme vraiment très sage, yernu pour moi on peut dire oui mot axaṭer fait toujours. ده يوسف نزرع شكرا ده جيني الصوت من ده يوسف يروح هي كنوي تكون مثيد ديك شمن ثورا دوني نيغ تن ميرتن وان إمي دلم يدنا تجميل تسنرا إي يدير الفلاسع فور بوين لكو ده يوسف سريد سي فرنسا ايه يروح صوتي كده يوسف صوتك يروح صوتي واه وانا خاطر يزوقي انا ترى يروح مش بغيت اللي ذاكل ني غايد دي شو سوفينير يسعد صغور سو دي شو هو ول يتبغي بس دجاض يدير تاع يرحم ربي اتن يدنا غساقي هذا غادي يسل كاين يلا دابون ما كانش من دير اما كان يمسلي لي ديجا اذا اثر التبع خاطر كل يوم يمسلي يدي يسال مع الناس قرر كل يوم لقال ما نسو او الصيد يسو الصيد رواني الهام يعني ما كان سفرات يعني كنت في جديد في المزيان son ensemble ma qui la parle en son comme celle là oui il y a quelques années de route mais il y a un docteur nous meres et ça coûte mais là on docteur là évidemment voilà à finir de lire ce sera route une seule chose toujours à ce docteur ma qui أكني كنت نصف عامس أو فان ماشي بايقر أنا خدم أنا
ماذا والبعض يسينا لانوي في ماري ما كانوا فهم كي هذا السؤال سي بور سا كو جابريسي فريمون ما كان بيني كو دي كا في دوكلي في كمات انا سا كونستروي شو غادي ندير كل كي تي فو لي كونستروي خاص الى وين كو يجي نخص ما الى وين يخص يفي تاتسفا ميم ولا طنجم انا طونك ما نشترو كي با ميور ساجيس كو سا Alors, tu me diras le Genève, évidemment, il l'a mérité. Et non, pour moi, ma clique de mes années, toujours, tu vois, les gens des chansons et tout ça, c'est le Genève, c'est le mec qui est vrai, mais le Maurice Mazadif, on peut dire des générations, c'est Mohamed Hend et tous ces Genèves frères. On peut dire que ouais, le dernier Mslein de la chanson Ousmane Rahensou. Il a vraiment c'est un pilier. Alors le succès de la Kham de Mazir, et je le remercie infiniment. Avec Karl et Mère du Mslein à Moulou de Mamrin, quatre pièces et tout ça. Et Hamilitina Khatat, voilà, c'est des grands militants. يتمسنيها يعني كتا يعني الأيوالي يتوصل لا كريزي من 40,000 وذا كني كتوالا مالورزمان إينا غان أربعة في الدنيا لك المشاعة مارة المشاعة ديان جديد تولي ميليتون ديان كتوالا يعني غان évidemment, au fin de salle, il se mettait à venir, il a connu, il a connu celle dans les blocs qui étaient en certain moment un vis un mec un rano, il est très prudent, mais c'est de l'herbe, il est où les qui étaient à faire, il sait, il me l'a dit directement, il sait dire un mslay de bras directement. إلا قصي وين أكنيك تسي سلم ألا في السلم أكنيك تسي فهم وعلا ثان ميرث مقرة تدى يوسفي مثل ذي ذنا كتشيني تسعيد إيسلن غف تمضلتي سنغالا خطر أرثورا نسلب لي كوستاوي نرى أرث مورث مشا ونزار مدق لان يوكذ إيسالي يجيني نخطي سوى ذر غوري دين ميلا دي شو سلم وكيني أسمير إبدامون رايح ليك توسان زعما كي دينا ليك كي نتمنى غير المضلع عند المضلع ما عند الغنم مولاتي عرفت لا بصح كورونا يغنى دالا ناد كورونا تنادالا يتنادي غادي يمغل ديه لا غرض يمكن دوالي دينا ما سميتي تصغير دينا كثر ايفيدامون ما الا ولاش تساوي لنا كوك سوسوا نياس نو اي فو با دير سا نياس تورا ما ثوالا كي نيا نياج لي اونكوراجي في هذه المضر فيه ولا ذاك الور ما يلا الا ورا بعض دي سوفا انا ولا يبغى في المضر ذاك سي كوم مورا غريطا يبغى بصح الكورونا يا كيني دا غني تخدم الشغل ماشي ديال الكورونا يتينغان حتى انزرا ماشي ديال الكورونا يتينغان معنا باش كنا تاوي نارت مورث الى قاد الدن من الدنيا داس الى قاد لينا الغاشي تفهم ضيد اي ثورا ولا انا قال لا فامين سقط هذاك الجزر غير بحسب الساعه ثانيه وانا اللي كان مازال انستقسي ما الا وين راهي الدنيا داس لا كوكس سوا وليد يدي سلن ثرضيد الخبر وليد ذا شو قدران نادي يد دينا ثرضيد ومبعد والله ما في ولا نساء ثمود البيضارة محسوب يوشي يعني طار يسلن ولهذا تواشو التيس ولا شو دنان ايه حاس قصيرا مش صمتون ك C'est vraiment, il tenait absolument à dire, vous êtes des mecs de fils. Alors, donc, mais Noël va, il a pris la décision à dire, c'est vraiment contre
contre sa volonté. Hein. C'est quand même malheureux. Hein. D'ailleurs, même si l'abbé Gaimbrun, je vais essayer, le Seigneur, je pense qu'on a avancé des mots qu'il ne fallait pas. On peut pas sa volonté, c'est de voilà. نعم كان Alors, ميرسي اسمك انت جنامي هذاك تصام ناس ما كل الويض يعني هون تلوان بوسي على مور خاطر غير كان يحلى داير Alors, Niras, qu'est-ce que tu penses la plupart, oui, je ne serai rien, la plupart, tu as vu, tu as vu, tu as vu, directement, mais c'est vrai que tu Il a dit, faut vraiment être imbécile, tu as vu, tu as vu, tu as vu, il est comme, il a dit, tu as vu, tu as vu, tu as vu, tout ça, et il fait ça, tu as vu, tu as vu, tu as vu, ينادن كيني ما راه يسد ثاني عاود يسد وقيل لا التلفزيون الا كي نحملها بروحها في الكفار تهضر هاي الاخرى نعم الناس راني اسامك يناد يرنو هضر اصلا ما كنت سالا نيت ولكن سيرتو ما يقسمش فوالا اه وعارك هناك ضرات سالا نيت مسلاية توسان هضر وتندي فراز توسان مش أمكرا قبل هذا مظلم يقارني ذاك نختار سي فريمون كونتر ناتور ناس باهي تا بيان في ناس ولا كاين اللي ناس خميمه خاطر ما كاث ولا هو ذاك لي بلو بار يجوج رومين ولا بس على راونس لي رومين خاطر تبعتو جو الكوتي تلاود نسن مالوروزمون الذي يعثر بفغاز هذه يقال ولادي سنسة في الدار انا ونس انا ونس في الدمار قيم من ذاك بغا نفتر الكلاكت ازوران ازوران يصروح نعم الور كي سي بور سا كي فو ايتر بريدون خاطر جوا جاكير بور ساموزي ايفيدامون سي بيان تو سا ايتون جون مي سو سر هكا تبغو سيدي تسجل دريمارا خاطر ما كان تسجل انا ونسمع دوغا نذاكر نتسامى اللي تسوم نذاكر فهمت توتستيك ولا تو ميم على ميزون دي فيو دونك اون بو دير كو نكوني العيش لا نوتر مونتاليتي ديفيرونت فوينا سي با لا كيستيون داتر ما كان ما كان كاينين لوكاز ديال كي هو الفاكين تو راسيست اه يفو سيفر لا ناتور اني نكون ساعة طبيعة لنا نكون نحمل تجديد لنا نحمل لكن كنت اني اليوم ايفيدامون بزاف وثمة لنا لكن في الغوثي اللي وين يتسوم مثلا كفارا جو بونس با كي يعني تورا وين يموتنا قام ماشي زعما يلا فيا بري لا مور سوا ديزون مي كينيش بريفير افوا لا كونسيونس ترانكيل جو بريفير سوا من دار فيو من كم ديني دلولا ولا نروح زو انصوم ولا تنمير تنمير في كدا يوسف تنمير في مثل الذي يدنا تنمير في غفتنا يتاقي ونسر مدن مليل دقوس النظام أدن مسلي أغر غف تمسالي غي شغفن تمسالي غي سدوكلت